السلام علیکم گائز، امید کرینداں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خوش رہو تے آباد رہو۔ واہ جی واہ۔ اسیں اڄ تہاکوں ہک داستان سݨیسوں، ہک چھوٹی جئی۔ اے سامݨے تساں ݙیہدے پئے ہو کھجور دے پروں ہک مرغی فارم ہے سئیں۔ ایں مرغی دے فارم دی بڑی لمبی داستان ہے سئیں، تہاکوں سݨیسوں سئیں میں 2-3 منٹ تک انشاءاللہ۔ اکثر دوست احباب میری ویڈیو ݙیہدے ہوسن یوٹیوب دے اتے، تے میں ہک شے تے ہمیشہ زور ݙینداں کہ چھوٹے کم توں شروع کرو اور لڳے رہو۔ بالکل ہی ہوں کم توں گھبراؤ نہ، نہ ہمت ہارو۔ جیڑھے تساں آٹومیٹک وݙے کم کوں پئے ویسو نا سئیں، وݙے کم کوں، تو سارا نظام درہم برہم تھی ویسی۔ ہاں جی، اے جیڑھا تساں مرغی فارم ݙیہدے پئے، مرغی فارم، انہیں بھراویں ہک ݙیہاڑ کم شروع کیتا ہا۔ لو جی، انہیں دا کم ماشاءاللہ وݙے زور دا ہا سئیں، ٻہوں ہی زور دا کم ہا۔ پتہ نہیں کیا تھیا کہ ہک دم اے ݙیہدے پئے وے، اے سارا جو ہے نا سئیں، اے مرغی فارم ہے۔ اے سارا نظام انہیں بھراواں دا ہک ݙیہاڑ درہم برہم تھی ڳیا۔ پتہ نہیں کیا اللہ ڄاݨدے کیا مسئلہ بݨیا۔ تے ٻہوں ہی اچھا کم ہا، کم زور دا ہا سئیں۔ کم کروڑاں دا ہا، پتہ ہی نہیں چلیا تے بݨیا کیا ہا۔ تے ہمیشہ میں اپݨے بھراواں کوں ایہو آکھساں کہ چھوٹے کم توں شروع کرو، مرغیاں رکھ گھنو، کوئی 100، 150 مرغی ہووے یا وچھے ہوون یا کٹے ہوون یا ٻکرے ہوون یا بھیݙاں ہوون، ہیں کم توں شروع کرو، انشاءاللہ ہک ݙیہاڑ آوݨ والا ایویں جا ہوسی کہ تساں انہیں بلندیاں کوں کراس کر ویسو۔ اے جیڑھے بلندیاں نا سئیں، انہیں کوں کراس کر ویسو۔ اساں سوچیندے سے کہ یار وݙے کم ہوون، وݙے وݙے کم توں ولا اساں تلے آ ویندے سے، نہ کہ اتے ونڄݨ توں بجائے۔ ہیں سئیں؟ وݙے کم توں اساں تلے آ ویندے سے، اتے نہیں سے ونڄ سڳدے۔ ہیں واسطے میری سارے دوستاں دا، احباباں توں گزارش ہے کہ جتنے چھوٹے کم شروع کریسو نا، او چھوٹے کم تہاکوں ہک ݙیہاڑ ٻہوں ہی دور لے ویسن، ٻہوں ہی دور گھن ویسن، تہاݙی سوچ توں وی زیادہ۔ اے سامݨے جیڑھا ݙیہدے پئے وے، اے مرغی فارم ہے۔ ہک ݙیہاڑ انہیں دی واہ واہ ہئی، پتہ نہیں کیا بݨیا، اللہ بہتر ڄاݨدے۔ ایویں جے ڈھٹھے کہ سب کجھ تباہ و برباد تھی ڳیا، اے مرغی فارم بند تھی ڳیا، سارا نظام درہم برہم تھی ڳیا۔ اے تساں ݙیہدے پئے وے، ہیں ٹائم اساں تھی کھڑے سے ماشاءاللہ۔ تے دوستاں احباباں کوں چھوٹی جئی گزارش ہے کہ ساݙا یوٹیوب چینل ہے، ہیں کوں لازمی سبسکرائب کریسن۔ تے گھنٹی کے بٹن کوں لازمی دبیسو کہ ہر نئی آوݨ والی ویڈیو سب توں پہلے اپݨے دوستاں کوں پہنچے، اپݨے سرائیکی بھراواں کوں، بعد وچ ٻئے لوگ کوں استعمال کرن۔ اے سئیں او میں ہیں ٹائم اتھیں کر کھڑاں۔ اے سامݨے مرغی the form ہے سئیں، بالکل برباد تھی ڳئے، بند تھیا پئے ہیں ٹائم۔ اللہ سارے دوستاں کوں خوش رکھے، آباد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ، اللہ حافظ۔